بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا. شهادة ایک تخیل لا زوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے. مرے تو شہید، مارے تو غازی ہے، یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے. پھر میں کیوں نہ کھاں اے شہید حق مثال شمس تابندہ ہے تو، کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو. اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا الله جل جلاله واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء، دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 دوستو، بزرگو، بھائیو، معززین کرام، اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات، بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال خطبہ جمعۃ المبارک الجامعۃ الاسلامیہ فیصل آباد دے اندر انو اللہ اپنی رضا رحمت نال قبول و منظور فرمائے. خوش قسمت لوگ نے جڑے اللہ دے مہمان بن جاندے نے. حقیقت بات اے دے اندر کوئی دو رائے نہیں کہ تسی اور اسی اس وقت اللہ دے گھر چائے بیٹھے ہاں، اللہ دے مہمان ہاں. جڑا جے دے گھر آوے او دا مہمان کیوں جی؟ میرے گھر کوئی آوے میرا مہمان، تواڈے کول کوئی آوے تواڈا مہمان. اسی سارے اس ویلے کہدے مہمان ہاں؟ اللہ دے گھر چ بیٹھے ہاں نا، رب دے مہمان. اللہ اپنے مہماناں دی مہمان نوازی اپنی شایان شان فرمان گے. اللہ فرما دے رہے کٹ تو کٹ میں اپنے گھر آن والے مہمان دی مہمان نوازی جڑی کرنا او جنت ہوندی ہے. جنت تو کٹ ایک ہور حدیث قدسی دا مفہوم ہے. جنت تو کٹ اللہ کہندا ہے میں اپنے مہمان دی مہمان نوازی کراں تے مینوں شرم آندی ہے. پھر میں کہاں گا کیونکہ میرا تعلق شیوخ الحدیث کرام اور علماء کرام دے نال ہے. میں ایک طالب علم ہر ویلے سیکھنا، ہر ویلے تعلیم حاصل کرنا. میرے محترم فضیلت شیخ حضرت مولانا عبدالحفیظ مدنی بن مولانا محمد صادق خلیل رحمۃ اللہ علیہ فاضل مدینہ یونیورسٹی ماشاءاللہ تشریف فرما نے، انہوں نے میری لائبریری بڑھائی، کتاباں دتیاں بڑیاں، ہر جمعے آندے سن ماشاءاللہ. ہن اے جڑی سجے کھبے تو انہوں نظر آ رہی ہے نا،
اے مولانا شیخ الحدیث محمد صادق خلیل دی لائبریری ہے جڑی انہاں نے سانو دے دیتی ہے سردارے واسطے ماشاءاللہ اللہ دے فضل نال لکھاں روپے دیاں کتاباں نے اللہ دی مہربانی انہاں دی ساری زندگی دا نچوڑے تو بڑ کیف علماء دے نال جڑے مراسم تعلقات اے بندے نو علم والے پاسے لے جاندے نے اللہ دی مہربانی نال چھوٹا جا بچہ اے تے اور عالم دین نے نا چھوٹا جا بچہ میری اصلاح کرے اللہ دے فضل نال میں انشاءاللہ اس بات نو پلے بن لینا اور آخری سانس ہوے بندہ اپنی اصلاح چ لگیا رہے تے او دے میدان وچ ترقی ہوندی رہندی ہے جدو بندہ علامہ صاحب بن جاوے میں خان بن جاوے او دا بیک گیئر لگ جاندا ہے اللہ دے فضل نال ادھر ویکھیا جے توجہ فرماؤ اے مالک الملک دیاں توفیقاں نے کہ ذالک من فضل اللہ علینا اے ساڈے تے اللہ دا فضل ہے کیوں جی اے اللہ دیاں رحمتاں نے جی جی ادھر ویکھنا میرے پیارے ویر توجہ فرما دیا چلا جانا ماشاءاللہ ساڈے کریم تے مکھن جتنے بھی دوست نے بھائی رانا عبدالرشید صاحب تشریف فرا ملک ندیم صاحب سارے دوست ماشاءاللہ بھی رانا یامین صاحب چودھری حبیب الرحمان صاحب بابا جی جناب شفیع محمد صاحب سارے جناب میرے پیارے رانا خالد صاحب رانا عبدالقادر صاحب ماشاءاللہ اج کمی محسوس ہو رہی ہے بڑی زیادہ ساڈے کوئی پروگرام نو مس نہ کرنے والے رانا عبدالجبار رحمت اللہ علیہ اللہ انہاں دی بغفرت فرما وہ اپنے اللہ کو چلے گئے ویکھو کتنے لوگ نے جڑے اج نظر نہیں آندے اور اس اسٹیج تے کتنی بار شیخ الحدیث مولانا محمد صادق خلیل تشریف لے آئے انہوں نے کچھ بیان بھی کیتا اپنا مدعا ماشاءاللہ اللہ تبارک و تعالی فوت ہو جانے والے میرے استاذی المکرم خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ سمیت جتنے بھی علماء فضلا میرے استاد مولانا محمد یونس بٹ سمیت جتنے بھی علماء دنیا تو چلے گئے اللہ انہوں دیا قبروں جنت باغ بنا دے میرے والدین تہاڈے والدین عزیز و اقربا جو فوت ہوئے نے اللہ ساریاں نو بخش دے انج اجتماعی دعا کری دی ہے ٹھیک ہے قربانی بھی کسی ایک دا نہ لے کے نہیں قربانی میں اجتماعی کریا کرو اے والدین دی طرفوں یعنی ساڈی طرفوں ساڈی اولاداں دی طرفوں بیویاں بچیاں دی طرفوں اے ساڈے دادے پردادے نسلاں مومناں دی طرفوں انج کریا کرو قربانی بھی اے ذہن چ ارادہ رکھو وسعت پیدا کرو سونےو ایڈی جناب وال دی کھل نہیں لاڑی ہے دین تو دوری دی بات ہے اگر کسی نو دعاواں دے اندر شامل کر لیندا بندہ اے جی جائز نہیں فلاں گناہ ہر چیز گناہ نہیں سکتی جڑی علماء شیوخ الحدیث اور اسی طریقے نال مفتیان دین محدثین صحابہ تبا تابعین تابعین اور تبا تابعین انہاں نے جو مسائل اخذ کیتے نے انہاں نے پیارے دین وچوں اخذ کیتے نے ساڈے تو زیادہ تقوی والے ساڈے تو زیادہ علم والے ساڈے تو زیادہ فہم و فراست والے لوگ سن بات سمجھو ذرا انہاں دی گل بھی سامنے رکھنی چاہیے جی میرے پیارے ویر آج توجہ فرمانا ذوالحج دا مہینہ جا رہا ہے اور اس مہینے دے اندر دو دن بعد وہ دن آئے گا بڑا دل گداز اور بہت ہی غمناک کا غم زدہ کر دینے والا دن 18 ذوالحجہ ہے 18 ذوالحجہ نو میرے پیارے سیدنا عثمان ذنورین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا دل گداز اور غم نال نڈھال کر دینے والا واقعہ پیش آیا توجہ فرمانا ذرا اللہ اکبر اللہ کریم نے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونے اعلان کر دیجئے اعلان فرما دیجئے او لوگ لے جنہ دے بارے اندر عرش والے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ ان سے راضی ہو چکا جی مولانا محمد رفیق جلال پور پیر والے شیخ الحدیث ہے جی رحمت اللہ علیہ وہ بھی چلے گئے اللہ کول میرے 11 محرم نو میرا خطاب سی جلال پور پیر والے میرے تو پہلے خطاب کر رہے 10 منٹ کا خطاب ہے فرمان لگے رضی اللہ عنہم اللہ ان سے راضی ہو چکا بس سارا باز 2-3 گھنٹیاں دا اس جملے دے وچ آ گیا اللہ تو ان سے راضی ہو چکا سمجھ آ گئی نا ہوں کوئی ناراض ہویا رہے تو ہویا رہے جہنم خریدے تو خریدے کیوں جی انہاں نوں جنت چوں کوئی کڈ سکدا
ਜੰਨਤੀ ਹੋਣ ਦਾ ਸਰਟੀਫਿਕੇਟ ਕੋਈ ਮਨਸੂਖ ਕਰ ਸਕਦਾ? ਐਸੀਆਂ ਸੰਦਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਤਾਕਤਾਂ ਮਿਲ ਕਰਕੇ ਇਹ ਸੰਦਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਹੈ ਜੀ ਜਨਾਬ ਡਿਸ ਆਨ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ, ਡਿਸਕੁਨੈਕਟ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਇਹ ਸੰਦਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਹੈ ਜੀ, ਇਹ ਜਨਾਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਾਨੀ ਨਹੀਂ ਗਲਤ ਕਿਹਾ ਜਾ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਨੇ ਸੰਦਾਂ ਅਲਾਟ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਉਹ ਦੁਨੀਆ 'ਤੇ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੁਨੀਆ ਵਾਲੀ ਗੁਜ਼ਾਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਅਤੇ ਜੰਨਤ ਦੇ ਟਿਕਟ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜੇਬਾਂ 'ਚ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਫਰਮਾਇਆ ਜੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ ਵਰਦੂਆਂ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਔਰ ਇਹਦੇ ਬਾਅਦ ਉਹ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਰਹਿਣ। ਇਹ ਪੰਜਾਬੀ ਦਾ ਤਰਜਮਾ ਖਤੀਬਾਂ ਦੀ ਕਿਸ ਵੇਲੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਹੈ ਜੀ ਇਲਹਾਮੀ ਬਾਤ ਆਉਂਦੀ ਹੈ, ਉਹ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਰਹਿਣ, ਅੱਲਾਹ ਤੋਂ ਉਨਸੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਚੁੱਕਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਜੀ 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 ਫਰਮਾਇਆ ਉਲਾਇਕਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਜਮਾਤ ਹੈ। ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਖਬਰਦਾਰ ਓ ਖਬਰਦਾਰ, ਇੰਨਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹਿ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ। ਫਰਮਾਇਆ ਕਾਮਯਾਬ ਤਰੀਨ ਜਮਾਤ ਹੈ, ਇਸ ਕਾਮਯਾਬ ਤਰੀਨ ਜਮਾਤ ਵਿੱਚੋਂ ਅੱਜ ਤਜ਼ਕਰਾ ਮਕਸੂਦ ਜਨਾਬੇ ਉਸਮਾਨ ਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਉਸਮਾਨ ਉਸਮਾਨ ਗਨੀ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ ਜੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਉਸਮਾਨ ਉਸਮਾਨ ਜਿੰਨੂ ਰਹਿਣ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਜਾਮੇ ਉਲ ਕੁਰਾਨ ਉਸਮਾਨ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਵਜੇ ਬਹਿਤਰ ਜ਼ਵਾਨ ਉਸਮਾਨ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਸ਼ਹੀਦੇ ਮਦੀਨਾ ਉਸਮਾਨ। ਕੌਣ ਉਸਮਾਨ? ਵਜ਼ੀਰੇ ਮੁਹੰਮਦ ਉਸਮਾਨ, ਸਫੀਰੇ ਮੁਹੰਮਦ ਉਸਮਾਨ, ਇੱਕ ਰਿਸ਼ਤੇ ਅੰਦਰ ਵੀਰੇ ਮੁਹੰਮਦ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਦੁਨੀਆ ਦੇ ਮਜ਼ਲੂਮ ਤਰੀਨ ਇਨਸਾਨ, ਸ਼ਹੀਦ ਇਨਸਾਨ, ਸ਼ਹੀਦ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਦੋਦੀਆਂ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਦੇ ਬਕੌਲ 22 ਮਰਤਬਾ ਜੀਤੇ ਜੀ ਨਬੂਵਤ ਕੀ ਜ਼ਬਾਨ ਸੇ ਜੰਨਤ ਕੀ ਬਸ਼ਾਰਤ ਮਿਲੀ। ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਨੇ ਨਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਸਾਡੀ ਜਿੰਦ ਜਾਨ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਪਹਾੜ ਉਹ ਪਹਾੜ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕਰਕੇ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ, ਪਹਾੜ ਅੰਦਰ ਹਰਕਤ ਪੈਦਾ ਹੋਈ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਹਾੜ ਨੂੰ ਠੋਕਰ ਮਾਰ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਉਸਬੁਤ ਅਯੂਹਲ ਜਬਲ ਅਲੈਕਨ ਨਬੀ ਵਸਿੱਦੀਕ ਵਸ਼ਹੀਦ। ਪਹਾੜ ਜ਼ਰਾ ਸਕੂਲ ਪਕੜ, ਤੇਰੇ ਤੇ ਨਬੀ ਬੈਠਾ ਹੋਇਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਤੇਰੇ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਬੈਠਾ ਹੋਇਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਉਮਰ ਉਸਮਾਨ ਦੋ ਸ਼ਹੀਦ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਪਹਾੜ ਰੁਕ ਗਿਆ, ਅੱਜ ਤੱਕ ਪਹਾੜ ਸਾਹਬਾ ਦੇ ਇਤਰਾਮ ਅੰਦਰ ਹਿਲਿਆ ਵੀ ਨਹੀਂ। ਉਹ ਪਹਾੜ ਉਸਦੇ ਬਾਅਦ ਨਹੀਂ ਹਿਲਿਆ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਹੀਂ ਹਿਲੇਗਾ। ਇਹ ਸਾਹਬਾ ਦਾ ਅਦਬ, ਇਹ ਜੇ ਸਾਹਬਾ ਦਾ ਇਹਤਰਾਮ, ਇਹ ਜੇ ਨਬੀ ਦਾ ਅਦਬ ਅਤੇ ਨਬੀ ਦਾ ਇਹਤਰਾਮ। ਵਾਹ, ਪਹਾੜ ਵੀ, ਪੱਥਰ ਵੀ, ਦਰਖਤ ਵੀ, ਚਰਿੰਦੇ ਵੀ, ਪਰਿੰਦੇ ਵੀ, ਦਰਿੰਦੇ ਵੀ ਪਹਾੜ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰਦੇ ਨੇ, ਸਾਹਬਾ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰਦੇ ਨੇ। ਅਰਸ਼ ਵਾਲਾ ਆਪ ਸਾਹਬਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਦੁਬਾਲਾ ਫਰਮਾਉਂਦਾ, ਅਤੇ ਉਹ ਬੰਦਾ ਕੈਸਾ ਖੰਨਾਸ ਹੋਏਗਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕਰੇ ਜਾਂ ਸਾਹਬਾ ਅਤੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕਰੇ, ਕਹਿੰਦਾ ਕਿਤਨਾ ਨਾਲਾਇਕ ਹੋਏਗਾ। ਉਹ ਯਾਰ, ਜੰਨਤੀ ਲੋਕਾਂ ਦਾ ਗਿਲਾ ਨਹੀਂ ਕਰੀਦਾ, ਜੰਨਤ ਦੇ ਵਾਰਸਾਂ ਦਾ ਗਿਲਾ ਨਹੀਂ ਕਰੀਦਾ, ਵਰਨਾ ਜੰਨਤ ਅੰਦਰ ਦਾਖਲਾ ਬੰਦ ਹੋ ਜਾਏਗਾ। ਸੁਣਿਆ ਇੱਕ ਮੈਂ ਪੁਆਇੰਟ ਦੀ ਬਾਤ, ਮਦਨੀ ਸਾਹਿਬ ਇਹ ਜ਼ੇਨ ਅੰਦਰ ਬਾਤ ਆਈ, ਵੇਖੋ 15ਵੀਂ ਸਦੀ ਦਾ ਕੋਈ ਮੁਸਲਮਾਨ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਦੇ ਬਾਰੇ ਦਿਲ ਅੰਦਰ ਹਸਦ ਰੱਖੇ, ਉਹ ਜੰਨਤ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਜੰਨਤੀ ਲੋਕਾਂ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਇਕੱਲਾ ਹਸਦ ਹੀ ਨਹੀਂ, ਜ਼ਹਿਰ ਵੀ ਉਗਲੇ, ਗਾਲਾਂ ਵੀ ਕੱਢੇ, ਤਬਰਾ ਵੀ ਕਰੇ, ਉਹ ਜੰਨਤ 'ਚ ਕਿਵੇਂ ਜਾ ਸਕੇਗਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ
ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਦਰਵੇਖਣਾ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਬਾਤ ਸੁਣਨੇ ਵਾਲੀ ਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਹਾਂਜੀ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਨਿਕਲੇ, ਮਦੀਨਾ ਵੱਲ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਿਜਰਤ ਹਬਸ਼ਾ ਵੀ ਆਈ, ਹਿਜਰਤ ਹਬਸ਼ਾ ਵੱਲ ਜਾਣੇ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਇੱਕ ਜੋੜਾ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਹਾਬੀਓ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਰਾਹ ਖੁਦਾ ਅੰਦਰ, ਅੱਲਾਹ ਦੀ ਰਾਹ ਅੰਦਰ ਹਿਜਰਤ ਕਰਨੇ ਵਾਲਾ ਜੋੜਾ ਮੇਰੇ ਅੱਬੇ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਮੇਰੀ ਅੰਮਾ ਸਾਰਾ ਦਾ, ਇਹ ਦੂਸਰਾ ਅੱਲਾਹ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਹਿਜਰਤ ਕਰਨੇ ਵਾਲਾ ਜੋੜਾ ਮੇਰੇ ਦਾਮਾਦ ਉਸਮਾਨ ਤੇ ਮੇਰੀ ਧੀ ਰੁਕਈਆ ਦਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਤਸ਼ਬੀਹ ਦੇ ਕਰਕੇ ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ? ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦੇ ਸਨ ਉਹ ਜੋੜਾ ਇਮਾਨ ਆਲਾ, ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਸਿੱਧੀ ਸਿੱਧੀ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਉਹ ਜੋੜਾ ਇਮਾਨ ਆਲਾ, ਇਹ ਜੋੜਾ ਵੀ ਇਮਾਨ ਆਲਾ, ਉਹ ਜੋੜਾ ਨਬੀਆਂ ਵਾਲਾ, ਇਹ ਜੋੜਾ ਸਾਹਾਬਾ ਵਾਲਾ, ਉਹ ਜੋੜਾ ਵੀ ਸਿੱਧੇ ਰਾਹੇ ਜਾਣ ਆਲਾ, ਇਹ ਵੀ ਜੋੜਾ ਸਿੱਧੇ ਰਾਹੇ ਜਾਣ ਆਲਾ, ਜਿਹੜਾ ਉਸ ਜੋੜੇ ਦੇ ਇਮਾਨ ਅੰਦਰ ਸ਼ੱਕ ਕਰੇ, ਇਮਾਨ ਉਹਦਾ ਵੀ ਮਸ਼ਕੂਕ, ਜਿਹੜਾ ਇਸ ਜੋੜੇ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਨ ਅੰਦਰ ਸ਼ੱਕ ਕਰੇ, ਜੋ ਇਮਾਨ ਉਹਦਾ ਵੀ ਮਸ਼ਕੂਕ ਏ, ਜਿਹੜਾ ਉਸ ਜੋੜੇ ਦਾ ਇਨਕਾਰੀ ਏ ਉਹ ਵੀ ਪੱਕਾ ਬੇਈਮਾਨ ਏ, ਜਿਹੜਾ ਇਸ ਜੋੜੇ ਦਾ ਇਨਕਾਰੀ ਏ ਉਹ ਵੀ ਪੱਕਾ ਬੇਈਮਾਨ ਏ। ਉਹ ਜੀ ਇਹਦੇ ਅੰਦਰ ਸ਼ੱਕ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੁਹਾਜਰ ਹੋ ਕੇ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਬੜੀ ਤਕਲੀਫ ਏ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਦੇਵੇ ਕੂਆਂ ਯਹੂਦੀ ਦੇ ਕਬਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ, ਮੁੱਲ ਲੈ ਕੇ ਵਕਫ ਕਰ ਦੇਵੇ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਦੇ ਦੇਣਾ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਸੌਦਾ ਕੀਤਾ, ਸੌਦਾ ਕਰ ਨਹੀਂ ਰਿਹਾ ਸੀ ਯਹੂਦੀ, ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਅੱਧਾ ਕੂਆਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹਦੀ ਕੀਮਤ ਅਦਾ ਕਰ ਦੇਣਾ, ਇੱਕ ਦਿਨ ਪਾਣੀ ਮੈਂ ਭਰ ਲਿਆ ਕਰਾਂਗਾ, ਦੂਸਰੇ ਦਿਨ ਤੂੰ ਭਰ ਲਿਆ ਕਰ। ਰਲ ਮਿਲ ਕੇ ਆਪਾਂ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ, ਇੱਕ ਦਿਨ ਪਾਣੀ ਮੇਰੇ ਤੇ ਗਾਹਕ ਪੱਕੇ ਲੱਗੇ ਹੋਏ ਨੇ, ਕਿਉਂ ਜੀ ਪਾਣੀ ਵੇਚਦਾ ਸੀ ਨਾ ਮੁੱਲ ਅੱਲਾ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਅੱਧੇ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਕੂਆਂ ਖਰੀਦ ਕੇ ਵਕਫ ਕਰ ਦਿੱਤਾ, ਨਾਲ ਆਪਣੀ ਵਾਰੀ ਵਾਲੇ ਦਿਨ ਐਲਾਨ ਕੀਤਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਹਾਬੀਓ ਯਹੂਦੀਓ ਤੇ ਈਸਾਈਓ ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣ ਲਓ, ਪਾਣੀ ਮੇਰੀ ਵਾਰੀ ਵਾਲੇ ਦਿਨ ਭਰਿਆ ਕਰੋ, ਔਰ ਮੁਫਤ ਭਰਿਆ ਕਰੋ, ਇਤਨਾ ਭਰਿਆ ਕਰੋ ਜਦੋਂ ਇਹ ਦਿਨ ਪਾਣੀ ਦੀ ਲੋੜ ਹੀ ਮੁੱਕ ਜਾਵੇ। ਯਹੂਦੀ ਦਾ ਕੰਮ ਠੱਪ ਹੋ ਕੇ ਰਹਿ ਗਿਆ, ਯਹੂਦੀ ਬੜਾ ਸਿਆਣਾ, ਪੈਸੇ ਤੇ ਮਰਦਾ, ਦੀਨ ਦੂਨ ਤੇ ਰਹਿੰਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਹੈ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਵੀ। ਜਨਾਬ ਕਹਿੰਦਾ ਆਪੇ ਹੀ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਹ ਦੂਸਰਾ ਦਿਨ ਵੀ ਖਰੀਦ ਕਰ ਲੈ, ਪਹਿਲੇ ਉਹਦਾ ਜ਼ੇਨ ਸੀ ਕਿ ਮੈਂ ਜਿਹੜੇ ਮੈਨੂੰ ਅੱਧੇ ਪੈਸੇ ਮਿਲਣਗੇ ਸਾਈਡ ਬਿਜ਼ਨਸ ਕਰ ਲਵਾਂਗਾ, ਉੱਧਰ ਇਹ ਵੀ ਕੰਮ ਮੇਰਾ ਚੱਲਦਾ ਰਹੇਗਾ, ਡਬਲ ਹੋ ਜਾਏਗਾ ਕਾਰੋਬਾਰ। ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਭੂੰਜਾ ਫਿਰ ਲੱਗਿਆ, ਔਰ ਚੱਟ ਦੁਨੀਆਦਾਰਾ, ਇਹ ਜਿਹੜੇ ਦੀਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਚੱਲਣੇ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਨਾਲ ਸੌਦੇ ਕਰਨੇ ਵਾਲੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਜੀ, ਦੂਸਰਾ ਦਿਨ ਵੀ ਖਰੀਦ ਕਰਨੇ ਦੇ ਬਾਅਦ ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦੌੜੇ ਦੌੜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕੋਲੋਂ ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਦੀ ਦੁਆ ਕਰਵਾ ਲਈਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਉਸਮਾਨ ਨਜ਼ਰ ਆਏ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਸਮਾਨ ਫਿਲ ਜੰਨਾ ਦੂਰੋ ਹੀ। ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਜੀ ਜੀ ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਦੀ ਦੁਆ ਫਰਮਾ ਦੇ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਸਮਾਨ ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਦੀ ਦੁਆ ਕਰਨੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ, ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾਉਣੇ ਦੀ ਲੋੜ ਏ। ਮੈਂ ਦੱਸ ਛੱਡਿਆ, ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਕਹਿ ਗਏ ਨੇ, ਉਸਮਾਨ ਆਵੇ ਤੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਆਖੋ, ਉਸਮਾਨ ਜੰਨਤੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਮਸਜਿਦ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਖਰੀਦ ਕਰਕੇ ਦਿੱਤੀ, ਜਿੱਥੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜੋ 1000 ਨਮਾਜ਼ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। 50,000 ਜਾਂ 10,000 ਵਾਲੀ ਰਵਾਇਤ, ਉਹਦਾ ਕੋਈ ਸਿਰ ਪੈਰ ਨਹੀਂ। ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ 1 ਨਮਾਜ਼ ਪੜੋ ਸਵਾਬ 1,00,000 ਨਮਾਜ਼ ਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਜਿਤਨੇ ਲੋਕ ਅਸੀਂ ਜਾਣੇ ਆ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਰਵਾਂਗੇ, ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਨੂੰ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਰਹੇਗਾ।
رضی اللہ تعالیٰ جی. میرے پیارے ویر, میرے پیارے نبی نے غزوہ بدر دی تیاری فرمائی, میرے نبی لال 314 بندے دیا تیار ہوئے. بخاری اور مسلم دیا حدیثاں دے اندر خود پڑھ کر کے آیا, اصحاب بدر دی تعداد 311 تو لے کے 319 تک موجود ہے, لیکن محدثین دا اتفاق ہے سیدنا عثمان تو علاوہ 313, یعنی سیدنا عثمان بھی تیار ہوئے. میرے نبی فرما دے نے عثمان پیاریا رقیہ جو بیمارے دے علاج معالجے واسطے گھر رہو, جس حالت اندر بھی ہویا میں تینوں برابر دا شریک سمجھاں گا. حضرت عثمان عرض کر دے نے سونیا جڑا جنگ لڑے گا انہوں ثواب ملے گا, جڑا لڑے گا ہی نہیں مینوں ثواب کیویں ملے گا؟ اللہ دے نبی نے فرمایا عثمان جنگاں لڑن نال ثواب نہیں ملدے, ثواب ملدے نے نبی دے آنکھے لگن نال. اطاعت رسول دا پہلو نکل آیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک دے میدان اندر, راشن ختم ہو گیا, حضرت عثمان نو پتا چلیا بہت سارے اونٹاں دیاں قطاراں اتنی تعداد ہے. میرے نبی نے ویکھیا آپ نو اندھیرا سا نظر آیا, دھندلا دھندلا اندھیرا چھاندا ہویا نظر آیا. کیوں؟ اونٹاں دی تعداد اتنی زیادہ سی. سنا بھی آ رہا جی, اللہ اکبر. میرے نبی ویکھ کے فرما دے رہے صحابیو انج لگدا جی میں تواڈے واسطے کوئی بہتری آ گئی ہے. جدو سامان غلہ اتروایا گیا میرے نبی نے فرمایا, اس بات دا لمبی بات نہ ہو جائے, میں اکثر بیان کرتا رہنا وہ گل, تا میں شارٹ کر گیا. حضرت عثمان نے اس تو پہلے 900 اونٹاں دیاں 9 قطاراں غلے دے لدے ہوئے پیش فرمائے سن غزوہ تبوک واسطے. یہ اس تو بعد دی گل ہے, 100 یا 100 نالوں کم گھوڑے پیش فرمائے. 10 بار ایک کو جگہ تے کھڑے کھڑوتے پیارے نبی فرمایا عثمان جنتی ہے, عثمان جنتی ہے. گھر گئے درم و دینار لے کر کے آئے, اللہ اکبر, 1000 درم و دینار بنے. میرے نبی نے چولی پھیلا لی, حضرت عثمان چولی چولی اندر اڈیلی. میرے نبی انہوں نے الٹ پلٹ فرمائی جا رہے سن, نالے آپ صلی اللہ علیہ وسلم خوشی نال آنسو بہا رہے نے. خوشی جا کے اللہ دے نبی فرما دے نے اللہم ارضا بے عثمان, اللہ ویکھے میرا پیارا عثمان کیڈا چنگا ہے, اللہ عثمان نہ راضی ہو جا. اتنے تائیں جبریل دے پراں دی پھر پراڑ سڑائی دیتی. حضرت فرما دے نے اللہ نے فرمایا سونے آ عثمان نو مبارکہ دے دو. اللہ کہہ رہے ہر بندے دا حساب ہوئے گا, عثمان تو اللہ حساب نہیں لے گا. یہ گل پیچھے رہ گئی ہے, ٹھیک ہے. حضرت عثمان جدو اتنا بڑا لشکر دا سامان سمیت اونٹ سارے پیش فرمائے, پھر جدو لشکر ختم ہو گیا راشن تے میرے نبی نے غلہ اتروایا, آپ نے فرمایا جاؤ حدیث دی سند اندر 1% کمزوری نہیں ہوئے گی. میرے نبی فرمایا مشکات اٹھا کے ویکھو, ما در را عثمان ما عمل بعد الیوم. آپ نے فرمایا سی اج دے بعد عثمان نو کوئی عمل تکلیف نہیں دے گا. ایک ترجمہ, اج دے بعد عثمان نے کوئی غیر شرع کام کرنا ہی نہیں. تیسرا ترجمہ, عثمان آج دے بعد جو دل کردہ کرے عثمان جنتی ہے. اللہ اللہ, کیڑی کیڑی بات کریے. یہ جدو ایڈے وڈے لشکر فاقہ زدہ لشکر دا سامان مہیا فرمایا, حضرت عثمان دا اس تو بعد لقب مشہور ہو گیا ہے جی مجاہز جیش العسرہ, فاقہ زدہ لشکر کا سامان مہیا کر دینے والا. یہ لقب پہ گیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ. جی میرے پیارے ویر, سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ. کیڑی کیڑی بات کریے تے کیڑی کیڑی بات چھوڑیے. اے جے سیدنا عثمان ابن عفان جنہ دے بارے اندر میرے نبی نے فرمایا سی جدو رقیہ فوت ہوئی فرمایا اور دیاں گندیاں عثمان میں تیرے نکاح اندر دے دیندا, رقیہ دے بعد ام کلثوم دا نکاح دیتا, اے دے بعد بھی عثمان رضی اللہ تعالی روندے نظر آئے. میرے نبی فرماتے نے عثمان ہن تے میرے کولے دھیاں ہی مک گئیاں نے, اگر میرے کولے اور دھیاں ہوندیاں عثمان میں تیرے نکاح اندر دے دیندا. سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی, صحیح مسلم شریف دی حدیث ہے میرے پیارے نبی دے داماد عثمان رضی اللہ
اللہ تعالیٰ دے بارے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کا فرما دیا نے میرے پیارے ابا جی تشریف لے آئے اللہ دے نبی اسی طرح بلا تکلف پنڈلی تو کپڑا اتریا ہویا اللہ دے نبی اسی طریقے نال تشریف فرما رہے اندر آنے دی اجازت دیتی ہے گل کر کے چلے گئے سیدنا عمر فاروق آئے اللہ دے نبی اسی طرح ہی بلا تکلف لیٹے رہے حضرت عثمان آئے سلام آکھی اندر آنے دی اجازت چاہیے میرے نبی جلدی نال اٹھ کے بہ گئے اور آپ نے اپنی چادر تے کپڑا درست فرما لیا حضرت عائشہ نو فرمایا عائشہ چادر چنگی طرح لے کے دیوار بنے منہ کر کے مضبوطی نال بیٹھ جا اتمام نہ حضرت عثمان تشریف لائے گل کر کے چلے گئے سیدہ عائشہ سیدہ نہیں ابو بکر صدیق نہیں ابو بکر صدیق سیدہ سیدہ نہیں سیدہ عائشہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جی جی میرے پیارے ویر میں عرض کر رہا سیدہ عائشہ عرض کر دیا نے سونیا بات سمجھ وچ نہیں آئی میرے ابا جی تشریف لے آئے کوئی اہتمام نہ فرمایا حضرت عمر آئے کوئی اہتمام نہ فرمایا جدو عثمان آئے آپ بھی اہتمام نال بہ گئے اور اپنی جا کر جناب اپنی پنڈلی تے کپڑا درست کر لیا اور مینوں بھی اہتمام نال با پردہ ہو کر کے بیٹھنے دی بیٹھنے دا حکم ارشاد فرمایا میرے نبی فرما دینے ایشا تو نہیں جان دی عثمان اوئے جے دے تو اللہ دے فرشتے بھی حیا کر دیں میں کیوں حیا نہ کراں اگر میں اسی طرح بلا تکلف لیٹیا رہندا حضرت عثمان رضی اللہ تعالیٰ حیا دے پاروں میرے نال گل نہ کر سکتے کامل الحیاء والایمان عثمان اور اگوں انشاءاللہ خطبہ جمعہ یعنی ہر مہینے دا پہلا تے دوسرا جمعہ مرکز الحرمین اسلامک سینٹر گلشن حرم پل عبداللہ سمندری روڈ فیصل آباد اتھے دو جمعے اللہ دی توفیق نال انشاءاللہ پکے چلن گے باقی جمعے میرا وڈا بیٹا خطیب ابن خطیب قاری عبدالحفیظ ماشاءاللہ پڑھایا کرے گا ٹھیک ہے میرا آخری جمعہ ہر مہینے دا فیصل مسجد اسلام آباد اُدھے قریب ایف سیون ہے اُدھے اندر ایک بہت بڑا صفا گولڈ مال پلازا ہے حاجی معاذ دے بیٹیاں دا رانے عبدالقیوم دا اُدھے چ بہت بڑا اہتمام ہوندا ہے اُتھے میرا آخری جمعہ ہر مہینے دا اُتھے ہویا کرے گا تے دو جمعے پہلے مرکز الحرمین سے چلن گے انشاءاللہ اللہ دی توفیق دے نال تے جڑا میں پہلا جمعہ پڑھاواں گا انشاءاللہ اے اگست دا اگست تو شروع ہے کم اگست دا پہلا جمعہ انشاءاللہ بقیہ حصہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ انہاں دی شہادت دا بیان ہوئے گا اللہ تعالیٰ سننے سنانے دے بعد ان لوگاں نال صحیح معنی اندر پیار کرنے دی توفیق عطا فرمائے سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک